السمع والطاعة، اور دومی ہمشیں کہ گپ گوشدارا، گپا گوش بدارے اور اطاعت بکنے کئی؟ حاکم ءِ۔ وتی ہما حاکم مسلمانانی کہ ہستیں، ہما شمئے حاکم کہ ہستیں ملک ءِ، آئی ءِ اطاعت کنگ اور آئی گپ گوشدارگ اے لازمی ہے۔ تو ادا دو چیز بیان بی کہ اے دوئین اگر انسان بزیری، آئی اے جہان و آ جہانا سعادت و وشبہت بی۔ اولی ہمشہ اللہ تقوی کہ اللہ آخرتا ہوں کار دنت و دنیا ہوں، اور دومی ہمشہ کہ دنیا معاملاتا آئی علاج ہمشیں کہ السمع والطاعة، حاکم گپ زیرگ و اطاعت کنگ، اے لازمی ہے۔ پرچہ بغیر حاکم ءَ، بغیر حکومت ءَ ملک ءُ وطن ءَ نہ بیت۔ مردم اختلاف بی، اختلافاں کجا دیر بکاں؟